هاڻي اوهان کي اپڊيٽ ڪيون پيا مٽياري مان عزيز گل کيبر جي رپورٽ مطابق ته مٽياري ضلعي جو سابقه چيئرمين ۽ پي پي رهنما Makhdoom Fakhar Zaman M P office Matiari پهچي پي پي اڳواڻ وزير ميمڻ جي ڀاء جي انتقال تي ساڻس تعزيت ڪئي ٻئي طرف Makhdoom Fakhar Zaman M P office Matiari پهچي مٽياري جي نوجوان ٽيم سان ملاقات ڪئي اتي يوٿ نوجوان ٽيم جي اڳواڻ وسيم مسعوداڻي ميمڻ پنهنجي ٽيم سان گڏ مخدوم فخر زمان کي مٽياري سٽي ۾ مڇر مار اسپري ڪرائڻ جو چيو اتي مخدوم فخر زمان مٽياري سٽي ۾ مڇر مار اسپري ڪرائڻ جا حڪم ڏنا ٻئي طرف Makhdoom Fakhar Zaman P P lady wing ضلع مٽياري جي اڳواڻي رابعه ملاح شهزادي شازيه ملاح سميت بينظير انڪم سپورٽ پروگرام ۾ مٽياري شهر جي ليڊي ليڊيز جا ناوا نوڻ جو چئي جنهن تي Makhdoom Fakhar Zaman P P lady wing Matiari کي شهر جي ليڊيز جي نالن جي لسٽ ٺاهي ڪوآرڊينيٽر غلام اڪبر ڀٽو وٽ جمع ڪرائڻ جو چيو اتي انهن نالن جي فائنل لسٽ کي بينظير انڪم سپورٽ پروگرام ۾ شامل ڪرائڻ جي پڻ يقين دهاني ڪرائي ٻئي طرف مخدوم فخر زمان ڳوٺ قادر بخش کوسو سميت ٻين علائقن جي ماڻهن جا مسئلا ٻڌي حل ڪرائڻ جون هدايتون جاري ڪيون ان موقعي تي غلام اڪبر ڀٽو يوسي شير محمد ٺوڙها جي چونڊيل چيئرمين وفا سرفراز خاصخيلي، ڪائونسلر جان محمد کيبر، فاروق نوح پوٽو، منور علي دايو، مخدوم فخر زمان يوٿ نوجوان ٽيم جي اڳواڻ وسيم مسعوداڻي ميمڻ، سهيل احمد خاصخيلي، صبا خان سوهپوٽو، وزير عرف پپو ميمڻ، شهزاد خاصخيلي، مهراڻ خاصخيلي، سهيل احمد سوهپوٽو، عمران ميمڻ سميت ڪامريڊ محمد هاشم سمون، علي دوست کوسو، سليم منگواڻا، جميل منگواڻا، ثمر خاصخيلي سميت موجود.